بسم اللہ الرحمن الرحیم۔ جندل پہاڑ کہتے ہیں نادے علی علی، مسلم میری تو ہر تڑو مسلم تو شاہ علی۔ بار الٰہا سجاد علی دا واسطہ ای، باب الحوائج دی شہادت دا واسطہ ای۔ ٻارہواں شہنشاہ ذکر پاک قبول فرما۔ میری شام علی حسین پرسہ قبول فرما۔ احمد علی دا فرش ماتم قبول فرما۔ ساݙا ماما دھیری دا کول آیا قبول فرما۔ انہاں مومناں کوں کہیں دا محتاج نہ فرما۔ جیڑھے پردیس دا ودن پردیسیں دی خیر فرما۔ میݙا کریم اللہ جیڑھی ویرے سئی پہ کرونا دی دور فرما۔ امام زمانہ دا جل ظہور فرما۔ سادات دا ویڑھا وسا۔ امام زمانہ مولا ظہور فرما، ظہور فرما۔ اپݨی شہیدی کر۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، حسینیت، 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 یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، سادات دے دشمن تے لعنت۔ نعرہ حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ مار جنت واجب ہو جائے، نعرہ حیدری۔ ہک اعلان سݨ گھنو، غلام شبیر امام بڑے دا بݨدا پئے بکھیاں دے تے۔ جئیں جئیں نیاز نہ ݙتی ہووے، اڄ ݙیو نیاز حسین۔ دل کھول تے حسین دی ماں تہاݙے اتے راضی ہووے۔ ساݙا ماما دھیری کوئی اٹھی کھڑے، نیاز اتار ݙیوے، امام زمانہ تہاݙے اتے راضی ہووے۔ ہک پڑھو صلوات۔ توجہ میݙے پاسے، ڈھیر توں تکلیف نہ ݙیساں۔ توجہ میݙے پاسے۔ نصیب نیوے تے رب چماوے شہید کربلا دا روضہ۔ واہ واہ۔ مولا تہاکوں اوتی موت نہ ݙیوے جیتی کربلا شام نہ ونڄو۔ میں سید فقیر دی دعا ہے۔ ایویں نیاز وی ݙیندے آؤ، ٻلیندے وی آؤ میݙے نال۔ نصیب نیوے تے رب چماوے شہید کربلا دا روضہ۔ نصیب نیوے تے رب چماوے شہید کربلا دا روضہ۔ حسین چمدا ہے عقیدت دے نال غازی بھرا دا روضہ۔ محبتاں دی در دا تھال ݙیوے نجف مرتضیٰ دا روضہ۔ وچیجے تو جنت ݙیکھݨا امام رضا دا روضہ۔ نعرہ حیدری۔ پڑھو صلوات۔ ذاکر مولا دے کافی تھاڑے، میں ہک ادھا مصرع ستی دے دا پڑھنے۔ اوہ بزرگاں دا، سارے دا پروگرام ہوئے۔ او حلالی سݙاوݨ۔ جتھوں چھوڑے سی میں اتھے ہی پڑھدا۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی او ولادت ہوئی نہیں۔ حیدری، نعرہ مارو حیدری۔ توجہ تلنے مصرعے تے نیاز حسین دھیر نہیں تھپاوݨا۔ او حلالی سݙاوݨ، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولادت ہوئی نہیں۔ علی نال ویڑھ ای تاں سݨ وے حاجیا، علی نال ویڑھ ای تاں سݨ وے حاجیا، تھالی چکر مریندے او صلہ دوئی۔ ہک نعرہ مارو حیدری۔ توجہ تلنی مصرعے تے نیاز حسین آخری مصرع۔ جے توں ماں نازلی پڑھے مصرعے تے ٻولے سی نیاز حسین۔ میں حاجی دے پاسے ݙے تے آہداں، توں جو ہر سال ویندے۔ ٻولا نہیں پاتا تے وطن دا۔ توں جو ہر سال ویندے، مکے دا حج ونڄ کریندے، اپݨے گناہ دا وطن ونڄ کریندے، علی دے برابر چا کمی ملے، علی دے برابر چا کمی ملے، ول حرامی جو ہویو، او۔ اللہ۔ جیو پئے۔ حسین دی ماں تہاݙے اتے راضی ہووے۔ پنتر پت دریناں دے پھیر پڑ جا۔ واہ واہ۔ او چمی تھے آخری واری۔ جیڑھے مکالمے والے ٻیٹھو، اڄ 10 محرم منائی ٻیٹھو۔ لازے دے بعد اکبر دے بابے تے لطف پائے دا ہے۔ واہ واہ۔ آ میݙا 12واں مولا پرسہ قبول فرما۔ آ میݙی شام علی سین سال دی محنت پوری فرما۔ دعا منگی چلو سالا تئیں دا نوجوان پتر نہ مرے۔ واہ واہ، میں لکھ واری پڑھاں۔ او چمی تھے آخری واری، او ماسی اکبر دی، تھڑا پتر توں بعد ٻدھواوے، شیرے دی جا تے اکبر دی، تھڑا تاں الحنا حنا توں ولاوے۔ واہ واہ، آ میݙا 12واں مولا۔ شیرے دی جا تے اکبر دی، تھڑا تاں الحنا حنا توں ولاوے۔ روئیں دی تیری ݙال ہے، او ایہو منظر ݙیکھ تے سیݨ معصومہ تھڑی پیو توں یاد ݙیواوے۔ بھاویں ہݨ تاں بھیڄ چا بابا جیڑھا سدھرا توں او گھن آوے۔ واہ واہ۔ اکبر آہدے بابا میکوں اجازت ݙے، میں موت دو وینداں۔ دعا منگی چلو سالا تئیں دا نوجوان پتر نہ مرے۔ میں سیداں وسدے رہو۔ آہدے بابا میکوں اجازت ݙے، میں موت دو وینداں۔ اللہ دعا ہے سید آہدے اکبرا، تیݙے بعد میکوں کجھ نہیں ݙسدا۔ ہائے تر چھڑائے۔ سیداں مومنا جیلے ویلے آکھے میکوں کجھ نہیں ݙسدا۔ اللہ دعا ہے، ایویں پتر دی ݙاڑھی کم تے چڑھا ݙے۔ او توں تر ونڄ اکبر، او میݙی نبھ ویسی، میݙی زندگی دا سرمایہ۔ سید آہدے ہئی موسم تیݙی شادی دی، نیوی سہرا سڄݨاں دا پایا۔ روئیں دی تیری ݙال ہے، سید آہدے تیݙے توں دے تاں دی میں دعا پچھدے نے، تساں اکبر نہیں پرنایا، ارمان ایہو ہے پیا توں تھݨ ویندا ہے تے توں پاݨی نہیں او پلوایا۔